سلام لذكر اسمك زمن كرت عيمو مزمور 87 أبيت يروساليمن تسفى أحزابن እግዚአብሔር ንከተምኡ ኣብቲ ቅዱስ እምባ ሰረታ እግዚአብሔር ካብ ኩሉ ምድሪ እስራኤል ንኢየሩሳሌም ይፍቅራ አንተ ከተማ አምላኽ እቲ እግዚአብሔር ብዛዕባ ዝብሎ ዘደንቕ ነገር ስምዒ ግብፅን ባቢሎንን ካብተን ዝእዘዛና ሃገራት እየን ንህዝቢ ፍልስጤም ጢሮስን ኢትዮጵያን ከኣ ምስቶም ኣብ ኢየሩሳሌም ዝነብሩ ከጽብጽቦም እየ ብዛዕባ እምባ ጽዮን ድማ ኩሎም ኣሕዛብ ኣብኣ ስለዝተወልዱ أدينا صيون إلهم كصوعوا يوم بتلعلون بعلو خصنا عايو زابيهر نهزاب كصحفهم كله نفس وكفهم إذا سبزي أب صيون تولدوا إلى كصحفيو بحقوس الناس مرو كله بركتنا كاب صيون إيو زفلفل كل يوم سلام لذكر اسمك زمن كرت عيمو